قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى مردود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا حي يا قيوم برحمتك أستغيث أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين أبدا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز قېرىنداشلار، بۈگۈن ھەر بىرىڭلار بىلەن بىر ئايلىق سۆھبەت ئىسمىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كالامى بولغان، ئاسمان بىلەن زېمىن ئارىسى، خالىق بىلەن مەخلۇق ئارىسى ۋە شۇنداقلا ئىنسان بىلەن ئاللاھ ئارىسىنى باغلىغان ۋەھىي دېيىلىدۇ. بىر ئۇلۇغ سۈرە ئۈستىدە توختالماقچى. ئۇنىڭ ئۈچۈن ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم دەيمىز داۋاملىق. نېمىشقا دېگەندە، ئىنسانغا نىسبەتەن ئاللاھ بىلەن سۆزلەشكەن چاغدا ناماز ئىبادىتى ئاللاھ بىلەن سۆزلىشىش، قۇرئان ھەم ئاللاھ بىلەن سۆزلىشىش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەبىرى بىلەن. نامازغا ئىنسان جىسمىنى سۇ ئارقىلىق يۇيۇپ تەرەت ئالغاندەك، ئاللاھ بىلەن سۆزلىشىشتىن ئىبارەت بولغان مەنىۋى رەھبەر بولغان بۇ قۇرئان، قۇرئان بىلەن يۈز كۆرۈشكەن چاغدا مەنىۋى تەرەت ئېلىش توغرا كېلىدۇ. ناماز ئىنساننىڭ بەدىنى ئارقىلىق ئاللاھقا قىلىدىغان ئىبادەت. قۇرئان ئەنە شۇ ئىبادەتلەرنى ئۆگىتىدىغان بىر رەھبەر بولغانلىقى ئۈچۈن، قۇرئان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەدەننى پاكىز قىلىپ سەجدىگە بارغاندەك، ئەقلىمىزنى پاكىز قىلىپ ئاللاھنىڭ ھۇزۇرىغا بېرىش لازىم بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن، فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ. سىز قۇرئان ئوقۇماقچى بولسىڭىز، فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ. شەيتان، ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۇزاق قىلىنغان شەيتاننىڭ يامانلىقىدىن ئاللاھ تائالاغا پاناھ تەلەپ قىلىڭكى، ئېنىڭدىن كېيىن ئوقۇڭ. چۈنكى قۇرئاننى ئەقلىڭىزنى تازىلاش ئارقىلىق، ئەقلىڭىزنى شەيتاننىڭ ۋەسۋەسىلىرىدىن ئۇزاق قىلىش ئارقىلىق ئوقۇمىغىنىڭىزدا، خۇددى نېمىگە ئوخشايدۇ دېگەندە، ئەڭ ياخشى بىر تائامنى، ئەڭ گۈزەل، مېزىلىك، قاملاشقان بىر تائامنى مەينەت بىر قاچىغا ياكى باشقا بىر ھايۋانلارنىڭ يالىقىغا قويغاندەك بولىدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن سىز بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كالامى ئىلاھىيسىنى ئەقلىڭىزگە، قەلبىڭىزگە قويىمەن دەيدىكەنسىز، قانداق قىلىش كېرەك دېگەندە، ئەۋۋەل ئەنە ئۇ قويىدىغان قاچىنى ئۆزىگە لايىق بىر شەكىلدە تازىلىشىڭىز لازىم. شۇڭا بۇ ئاللاھنىڭ ئەمرى بولغانلىقى ئۈچۈن، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم بىلەن باشلايمىز. مانا بۇ سىلەرگە ئالاھىدە بۈگۈن سۇنماقچى بولغان سۈرە، ئاللاھ بىلەن ئىنسان ئارىسىدىكى رىشتىنى باغلىغان، قۇللۇققا، زۇلۇمغا، زۇلمەتكە خاتىمە بېرىپ، ھەقىقىي ھۆرلۈك، ئادالەت ۋە نۇرغا باشلىغان ماددىي ۋە مەنىۋى قۇللۇق كىشەن زەنجىرلىرىنى ئۈزۈپ تاشلاپ، كائىناتتا ھەقىقىي ھۆرلۈك ۋە باراۋەرلىك شوئارىنى ئومۇملاشتۇرۇش ئۈچۈن دۇنياغا كەلگەن ئۇلۇغ قۇرئان، يەنى كالامى ئىلاھىينىڭ بىرىنچى سۈرىسىنىڭ تەپسىرى. مانا بۇنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمەن. قۇرئان كائىناتنىڭ ئەبەدىي يولچىلىقلىرىنىڭ، ئەبەدىي يولچىلىق دېگىنىمىز، ھەر بىر ئىنسان بەختلىك بولۇشنى خالايدۇ. جەننەتكە كىرىشنى خالايدۇ. مەيلى خىرىستىيان دىنىدىكىلەر بولسۇن، مەيلى يەھۇدىي دىنىدىكىلەر بولسۇن، نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇلاردىن سورىسىڭىز، جەننەت دەيدىغان نەرسىنى بىلىدۇ. جەننەتكە كىرىشنى خالايدۇ. جەننەت ئەبەدىي بىر ئورۇن بولۇپ، ئىنسانىيەتكە نىسبەتەن شۇ ئەبەدىي يولچىلىقنىڭ يول خەرىتىسى بولغان بىر رەھبەردۇر قۇرئانى كەرىم. قۇرئان ئاللاھنىڭ ئىنسانلارغا بەخش ئەتكەن ئىلاھىي دوستخانىدۇر. ئىنسان روھ ۋە جىسىمدىن تەركىب تاپقاچقا، ئىنسان دائىم ئۆزىنىڭ جىسمىنى يەر شارىدىكى ماددىي نەرسىدىن تەمىنلىگىنىدەك، ئۇنىڭ روھى تويۇشى لازىم. روھى بىر نەرسە بىلەن تولۇشى لازىم. ئەسلىدە زادى ئىنسان شەكلى بىلەن، قۇلىقى بىلەن، كۆزى بىلەن، جىسمى بىلەن ئىنسان ئەمەس، روھى بىلەن ئىنسان. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئىنساننى ئاللا ماددىدىن، روھتىن ياراتقان بولغاچقا، ئۇنىڭ ماددىي تەمىناتى يەر شارىدىن چىقىدۇ، كائىناتتا. مەنىۋى تەمىناتى بولسا، روھىي تەمىناتى بولسا، پەيغەمبەر ئارقىلىق، ئىلاھىي كالام ئارقىلىق بولىدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا ئەنە شۇ ئىنساننى روھىنى تويغۇزۇش مەقسىتىدە، روھىنى روھ سۈپىتىدە ساقلاپ قېلىش مەقسىتىدە ئوتتۇرىغا قويغان ئەڭ ئاخىرقى ۋەھىي، ئەڭ ئاخىرقى ئىلاھىي دوستخان ۋە دوستخاننىڭ ئۈستىدىكى مەزادۇر. ئەگەر ئىنسان ئىلاھىي بىر رەھبەرلىكتىن ئايرىلسا، ئىنسان ئىنسان ئەمەس، ۋەھشىيلىككە ئايلىنىدۇ. ئىنسان ئۇنسىيەتتىن مۇشتەق. ئۇنسىيەت دېگەن نېمە؟ ئۆزئارا بىرسى-بىرسىگە ياردەملىشىدىغان، ھەمكارلىشىدىغان، بىرسى-بىرسى بىلەن چىقىشىپ يۈرىدىغان نەرسە دېگەن بولدى ئۇنسىيەت. ئەگەر بۇ ئىنسان ئىلاھىي رەھبەرلىكتىن ئايرىلسا، ئىنسانلىقتىن چىقىپ، ئۇنسىيەتتىن چىقىپ، ۋەھشىيەتكە ئايلىنىدىغان بولغاچقا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاتا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى يارىتىش بىلەن بىرگە ۋەھىينى شۇنىڭدىن باشلاپ پەيغەمبەرلەرنى، ۋەھىيلەرنى ئەۋەتىش ئارقىلىق ئىنساننى ۋەھشەتنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن داۋاملىق ئاگاھلاندۇرۇش مەقسىتىدە ۋەھىي نازىل قىلدى. ئەڭ ئاخىرقى ۋەھىي قۇرئانى كەرىم بولىدىغان بولسا، ئەنە شۇ مەقسەتتە ئىنساننى ئىنسانلىق ھالىتىدە ساقلاپ قېلىش، ئىنساننى ئىنساننىڭ يولۋىسىغا ئايلىنىشنىڭ ئالدىنى ئېلىش، ئىنساننى ئىنسانغا ۋەھشىي ھايۋانغا ئوخشاش مۇئامىلە قىلىدىغانلىقنىڭ ئالدىنى ئېلىش مەقسىتىدە چۈشۈرگەن ئەڭ ئاخىرقى ئىلاھىي كالامدۇر قۇرئان. قاراپ باقمامدۇق ئەينى بۈگۈن؟ ئىنسان بۈگۈن ئىلاھىي رەھبەرلىكتىن ئايرىلىۋىدى. ئىنسان بۈگۈن ئىلاھىي رەھبەرلىكتىن ئۇزاقلىشىۋىدى. ئىنسان بۈگۈن قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان ئەڭ ئاخىرقى رەھبەردىن، يول خەرىتىسىدىن ئايرىلىۋىدى. ئالدىمىزدا ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز، ئىنسان ئۇنى تەسۋىرلەپ يازغۇسىز مۇئەممالار، مۈشكۈلچىلىكلەر يۈز بەردى. ئۇنىڭ ئۈچۈن ئاللا شۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئەۋەتكەن بىر ئىلاھىي رەھبەردۇر قۇرئان. قۇرئان ئەينى زاماندا بىر روھتۇر. ئاللا تائالا، «وكذلك أوحينا إليك روحا من أمرنا.» بىز، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ساڭا بىزنىڭ ئىشىمىزدىن بولغان بىر روھنى نازىل قىلدۇق. ئىنساننىڭ روھى روھ، قۇرئان بىر روھ. ئۇنداقتا ئىنساننىڭ روھى قۇرئان بىلەن روھلانغان بولسا، ئۇ روھ، روھ. ئەگەر قۇرئاندىن ئايرىلغان بولسا، ئۇ روھ باشقا ھايۋانلارنىڭ جېنىغا ئوخشاش. روھ ئەمەس، بىر جاندۇر. جان ئايرىم، روھ ئايرىم. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىم بىر ئىلاھىي روھ بولغانلىقى ئۈچۈن، قۇرئانى كەرىمدىن ئىبارەت بۇ روھ بىلەن ئىنساننىڭ روھى ھەقىقىي بىر رەۋىشتە ئۇچراشسا، ئۇ ئىنسان ئاللاھنىڭ دېگىنىدەك جانلىقلارنىڭ ئەڭ ئۇلۇغى ھېسابلىنىدۇ. مالائىكىلەردىن ئۈستۈن بولىدۇ. ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەم. بىز ئادەم ئوغۇللىرىنى ئۇلۇغ قىلدۇق، ئىكرام قىلدۇق. نېمە بىلەن؟ پەيغەمبەر بىلەن، ۋەھىي بىلەن ۋە قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان روھ بىلەن. ئەگەر ئۇنىڭ بىلەن ئۇچراشسا، ئۇ ئىنسان مالائىكىلەردىنمۇ ئۈستۈن بولىدۇكى، كائىناتنىڭ مەۋجۇدىيىتىنىڭ ئىگىسى بولىدۇ. ۋە جانلىقلار، كائىنات ئېنىڭ ئۈچۈن يارىتىلغاندۇر ئەسلىدە. مانا بۇ روھ ئىنساندا بولغانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەزرىتى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ياراتقان چاغدا ئادەمگە سەجدە قىلىشقا بۇيرۇدى. ئاللا تائالا ئادەم توغرۇلۇق ئايەتتە دەيدىكى، فَنَفَخْتُ فِيهِ مِنْ رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ. مەن دەيدۇ ئاللا، فَنَفَخْتُ فِيهِ مِنْ رُوحِي. ئۇ ئادەمگە، ئۇ ئىنساننىڭ ئاتىسىغا مېنىڭ روھىمنى نەفەختۇ، پۈفلىدىم. ئۇ ئاللاغا خاس بىر پۈفلەش. ئاللا بىزنىڭ ئەقلىمىزگە يارىشا چۈشەندۈرۈش ئۈچۈن پۈفلىدىم دەيدۇ. مەن يەنى روھنى بېغىشلىدىم. مىن روھى، مېنىڭ روھىمدىن. فَقَعُوا لَهُ سَاجِدِينَ. ئۇلارنىڭ ھەممىسى ئادەمگە ئېھتىرام، ھۆرمەت سەجدىسىنى قىلىشتىلار. ئىللا ئىبلىس. ئىبلىس ئۇنىڭدىن باش تارتتى. دەل مالائىكىلەرنى ئىنسانغا سەجدە قىلدۇرغان روھ مانا بۇ روھ. ئىنساننى مالائىكىلەردىن ئۈستۈن قىلىدىغان روھ مانا بۇ روھ. ئۇنىڭ ئۈچۈن قۇرئان بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، ئىنساننى ئىپتىخارغا، ئىززەتكە، ھەقىقىي ھۆرمەتكە، ئىنساننىڭ ئىنسانلىقىنى ھۆرمەتلىك بىر ئىنسان خۇسۇسىيىتىگە ئېلىپ بارىدىغان بىر روھتۇر. شۇڭا بۇ ۋەھىينىڭ تارىخى ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ باشلانغاندۇر. ئەڭ ئاخىرقى ۋەھىي بولغان بۇ قۇرئانى كەرىم ۋەھىيلەرنىڭ ئەڭ ئۇلۇغىدۇر، ۋەھىيلەرنىڭ گۈلتاجىسىدۇر، ۋەھىيلەرنىڭ چوققىسىدۇر، ۋەھىيلەرنىڭ رەھبىرىدۇر. قۇرئاننىڭ بىر سۈپىتى بار، ئۇ بولسا مۇھەيمىن. نېمە دېگەن گەپ مۇھەيمىن؟ بارلىق ۋەھىيلەرنىڭ رەھبىرى دېگەن گەپ. ئاللا تائالا مۇھەيمىن، ئاللانىڭ بىر سۈپىتى. مۇھەيمىن سۈپىتى بار. مۇھەيمىنۇل ئەزىزۇل جەببارۇل مۇتەكەببىر. قۇرئاننىڭ سۈپىتى ھەم مۇھەيمىن. ئويلىنىش تېگىشلىك. نېمە دېگەن گەپ؟ مۇھەيمىن دېگىنى، ھەزرىتى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ تا ھازىرغا قەدەر كەلگەن، ئۆتكەن پەيغەمبەرلەرگە چۈشۈرۈلگەن ۋەھىيلەرنى ئۆز ئىچىگە ئالىدىغان، ئۇنىڭ چېمپىيونى، ئۇنىڭ رەھبىرى، ئۇنىڭ ئەڭ چوققىسى، ئەڭ گۈلتاجىسى دېگەن گەپ. شۇڭا بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، قۇرئان ۋەھىيلەرنىڭ ئەڭ چوققىسى، گۈلتاجىسى، مۇھەيمىن، رەھبىرى. ئۇنداقتا بۇ رەھبەرلىك، بۇ ۋەھىي كىمدىن باشلانغان؟ ھەزرىتى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشلانغان. بۇ ۋەھىي، ئادەم يوقىلىدۇ، ئىنسان تۈگەيدۇ، ئەمما ۋەھىي ئەبەدىي قالىدۇ. دەل قىيامەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىز ئوقۇماقچى بولغان ۋە ئۆگىنىۋاتقان ئەنە شۇ ۋەھىي ئارقىلىق، قۇرئان ئارقىلىق ھۆكۈم قىلىدۇ. ئۇنداقتا يەر شارى تۈگەيدۇ، كائىنات تۈگەيدۇ، مەۋجۇدىيەت تۈگەيدۇ، ئاسمان زېمىن ھازىرقى ھالىتىدىن ئۆزگىرىدۇ. يَوْمَ تُبَدَّلُ الْأَرْضُ غَيْرَ الْأَرْضِ وَالسَّمَاوَاتُ وَبَرَزُوا لِلَّهِ الْوَاحِدِ الْقَهَّارِ. ئاسمان زېمىن ئۆزگىرىدۇ دەيدۇ ئاللا. ھازىرقى ئاسمانلىق ھالىتىدىن بۆلەك بىر ئاسمانغا، ئۆزىگە لايىقىدا، قىيامەتكە لايىق بولغان. زېمىن ھەم ئۆزگىرىدۇ. ھازىرقى زېمىنلىك ھالىتىدە قىيامەتكە لايىق بولغان بىر زېمىن ئۆزگىرىدۇ. ھەر نەرسە لىللاھىل ۋاھىدىل قەھھار بولغان ئاللاغا ئاشكارا بولىدۇ. دەل ئەنە شۇ ئىلاھىي كالام بىلەن شۇ كۈندە ھەم مەۋجۇدىيەتنىڭ، ئەبەدىي مەۋجۇدىيەتنىڭ ھۆكمى، ھاكىمى بولغان ئاللا ئەنە شۇ ئىلاھىي كالام بىلەن ھۆكۈم قىلىدۇ. مانا بۇ ۋەھىيلەرنىڭ ئەڭ چوققىسى بولغان ئۇلۇغ قۇرئانى كەرىم، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 40 ياشقا كىرگەن چاغدا، 610-يىلى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 571-يىلى رەبىئۇل ئەۋۋەل ئېيى، 4-ئايدا. بەزى تارىخ 21 دەيدۇ، كۈنلەر مۇختەلىپ، تارىخ تالاش-تارتىش قىلىنسا بولىدۇ. دۈشەنبە كۈنلۈكتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇغۇلغان، دەل دۈشەنبە كۈنلۈكتە ۋەھىي نازىل بولغان. سۇبھاناللا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۈشەنبە كۈنىدە تۇغۇلدى، 40 ياشقا كىردى. 571 تۇغۇلدى، 610-يىلى، 8-ئاي ئەتراپىدا، رامىزان ئېيىدا ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا بۇ ۋەھىي نازىل بولۇشقا باشلىدى. يەنى دېمەك، ئاللا ئىنسان بىلەن سۆزلەشتى. ئاللا قانداق سۆزلەشتى ئىنسان بىلەن؟ وكلم الله موسى تكليما. ئاللا مۇسا بىلەن سۆزلەشتى دەيدۇ ئاللا. ئاللا مۇساغا سۆز قىلدى دەيدۇ. ئاللا ئىنسان بىلەن سۆزلەشمەكچى بولسا، ئۈچ خىل يول بىلەن سۆزلىشىدۇ. وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب. بىرى، ئاللا ئاشۇ ئايەتتە ئۈچ خىل يول بىلەن سۆزلىشىدىغانلىقىنى دېدى. نېمە ئۇ؟ ۋەھىي ئارقىلىق. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سۆزلىگەن قۇرئانى كەرىم ۋەھىيغۇ، شۇ ئارقىلىق. ياكى پەردە ئارقىسىدىن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزلىگەندەك. ياكى پەيغەمبەر، مالائىكىلەرنىڭ ئەڭ چوڭى بولغان بىر ئەلچى جىبرىئىل ئارقىلىق سۆزلەيدۇ. مۇشۇ ئۈچ خىل تۈر. دەل پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا 610-يىلى 40 ياش ۋاقتىدا رامىزان ئېيى 8-ئايدا ھىرا دەيدىغان بىر غاردا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاسىتىسى ئارقىلىق سۆزلەشكە باشلىدى. يەنى ئاسماننىڭ دەرۋازىسى ئۇنچە مەرۋايىتلارنى جەزىرەتىل ئەرەبكە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاسىتىسى ئارقىلىق مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھىرا غارى دەيدىغان بىر غاردا باشلاندى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەرەب يېرىم ئارىلىدا دۇنياغا كەلگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياشىغان بۇ دەۋردە ھازىرقىدەك دۇنيا تەرەققىي قىلغان ئەمەس. چۆل جەزىرە، توك يوق، سۇ يوق، تېلېفون يوق، تېلېگرامما يوق، ماشىنا يوق. يەنى باشقا بىر دۇنيا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاتىسى ئابدۇللا، ئانىسى ئامىنە، ئالىيجاناب بىر ئائىلىدە دۇنياغا كەلگەن بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاتا-ئانىسىز يېتىملىكتە چوڭ بولغان ئىدى. ئەرەبلەرنىڭ ئۆرپ-ئادىتى بويىچە يېزىدا ئاياللار بالىلارنى، بوۋاقلارنى ئېمىتسە، ساغلام بىر ھاۋا بولغانلىقى ئۈچۈن، ئەقىل-پىكىر جەھەتتە ساغلام يېتىلىدىغان بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ھەلىمەتۇ سەئدىيە دەيدىغان بىر ئايال خانىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئېمىتىپ چوڭ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئانىسىنىڭ قورسىقىدا 2 ئاي بولغان چاغدا دادىسىدىن ئايرىلدى. كىچىك ياشتا ئانىسىدىن ھەم ئايرىلدى. ئېنىڭدىن كېيىن چوڭ دادىسى ئابدۇلمۇتتەلىپنىڭ تەربىيەسىدە چوڭ بولدى. ئابدۇلمۇتتەلىپتىن ھەم ئايرىلدى. خۇددى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا، مەن سېنى كىچىكىڭدىن باشلاپ چېنىقتۇرۇش ئارقىلىق يېتىلدۈرىمەنكى، ساڭا مېنىڭ سۆيگۈم لازىم، باشقىلارنىڭ سۆيگۈسى لازىم ئەمەس، دېگەننى ئىرادە قىلغاندەك چوڭ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 25 ياشقا كىرگەن چاغدا شۇ يەردىكى ئەڭ ئالىيجاناب، ئىككى قېتىم ياتلىق بولغان، بىر قانچە بالىسى، پەرزەنتى بولغان خەدىچە ئانىمىز رازىياللاھۇ ئەنھۇ بىلەن ئۆيلەندى. بۇنىڭ ئۈچۈن ئاجايىپ ھېكمەتلەر بار. نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككى قېتىم ياتلىق بولغان بالىسى بار خانىمنى ئالدى؟ رەسۇلۇللاغا بۇ يەردە بىر قىز بالا چىقمىغانمۇ؟ يوق. تارىخ ۋاراقلىرىغا قارايدىغان بولساق، ئۇنداق ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەخلاقى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ چىرايى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ گۈزەللىكى تەسۋىرلىنىدۇ. قانچە دانە قىز بالىلار ئۇنىڭغا ئاشىق بولغانلىقى، مەسىلەن، كەينىدىن يۈرگەنلىكى رىۋايەت قىلىندى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا نېمە ئۈچۈن خەدىچە ئانىمىزنى ئىرادە قىلدى دېگەندە، خەدىچە ئانىمىز ھەم ئالىيجاناب پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تىلى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدىكى، ماڭا نىسبەتەن مېنىڭ يولۇمغا، مېنىڭ رىسالىتىمگە، مېنىڭ نۇبۇۋۋىتىمگە خەدىچىدىنمۇ ياخشىراق ۋە ئۇنىڭ ئىقتىسادىدىنمۇ ياخشىراق بىر ئەسقاتقان، مەنپەئەت بەرگەن بىر ئىقتىسادنى بىر ئىنساندا كۆرمىدىم. چۈنكى ئاللا ئۇنى پەيغەمبەر قىلماقچى ئىدى. ئۇنىڭ يار يۆلەك بولىدىغان تەجرىبىلىك بىر خانىم، تىجارەتچى، باي ۋە ئىقتىسادلىق بىر ئادەم بولۇشى كېرەك. چۈنكى ھەقىقەتنى قوللىغۇچىلىرى بولمىسا، ھەرقانداق ھەق قوللىغۇچىلىرى بولمىسا، تۇتۇپ تۇرالمايتتى. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا ئىرادە قىلىش ئارقىلىق شۇنى تەقدىر قىلغان ئىدىكى، رەسۇلۇللا 25 ياشىدا خەدىچە ئانىمىز بىلەن ئۆيلەندى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەل يۇقىرىدا دېگەندەك 40 ياشقا كەلگەن چاغدا مەۋجۇدىيەتنى ئۆزگەرتكەن، كائىناتنىڭ تارىسىنى چاغان، ئىنسانىيەت دۇنياسىنىڭ تارىخىنى بىر قېتىم ئۆزگەرتكەن ئاجايىپ بىر ھادىسە، ئۇلۇغ بىر ھادىسە دۇنياغا كەلدى. ئىمام بۇخارىي سەھىھ كىتابلىرى شۇنداق دەيدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشتىن ئىلگىرى نە كىتاب ئوقۇغان، نە شائىرلىق بىلەن شۇغۇللانغان، نە بىر دىنىي ئادەملەر بىلەن بىر يەرگە ئولتۇرۇپ، دىنىي دەۋەتلەرگە، سورۇنلارغا قوشۇلغان، ئۇنداق ئەمەس. ئەگەر ئۇنداق بولغان بولسا ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تۆت كۆزى بىلەن كۈتكەن دۈشمەنلەر رەسۇلۇللاغا قارشى ئۇنى ئوتتۇرىغا چىقارغان بولاتتى. شۇڭا مۇھاجىرلار ھەبىشىستانغا بىرىنچى قېتىم ھىجرەت قىلغان چاغدا ھېراقلى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كىم ئىكەنلىكىنى ئەبۇ سۇپياندىن سورىغان. بۇنىڭ ئەجدادى پەيغەمبەر بولغانمۇ؟ ياق. بىر دىنىي دەۋەتچى بولغانمۇ؟ ياق. شائىرلىق بىلەن شۇغۇللانغانمۇ؟ ياق. كاتىپلىق بىلەن شۇغۇللانغانمۇ؟ ياق. ئاللا ئايەتتە، «ولا تخطه بيمينك». سەن ئوڭ قولۇڭ بىلەن بىر خەتمۇ يازمايتتىڭكى. «ما كنت تدري ما الكتاب ولا الإيمان». ئىمان نېمە، كىتاب نېمە بىلمەيتتىڭ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق بولغان ئىدى. ئىمام بۇخارىي دەيدىكى، رەسۇلۇللا دەيدۇ، دەل شۇ 40 ياشقا كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەقەت يالغۇزلۇقنى خالايدىغان بولۇپ قالدىم دەيدۇ رەسۇلۇللا. قەلبىم قانداقتۇر ئىنسان بايانى خالىمايدىغان، جەمئىيەتنى خالىمايدىغان. چۈنكى جەمئىيەتتە ھەر نەرسە مەۋجۇت. بولۇپمۇ ئۇ جەمئىيەتلەر بۈگۈنكى كۈندىكى جەمئىيەتلەر ئوخشاش. ئوخشاش يەنى. پەقەت توپ يوللار تاش يولغا ئۆزگەرگەن بولۇشى مۇمكىن. تۆگىلەر ماشىنىغا ئۆزگەرگەن بولۇشى مۇمكىن. تېلېفون، تېلېگرام ۋە ھاكازالار. باشقىنىڭ ھەممىسى ئوخشاش. يەنى ئىنساننىڭ تەسەۋۋۇرى، پىكرى، زېھنىيىتى ئوخشاش. بايلارنىڭ گېپى گەپ، كەلمىگەنلەرگە قارايدىغان يوق. داۋاملىق كۈچلۈكلەر ئاجىزلارنى يەيدىغان، كەمبەغەللەرنى باسىدىغان، مەزلۇملار مەزلۇم، زالىملار زالىم. مەزلۇملارنىڭ ھەققىنى ئالىدىغانغا ئىش يوق. مانا مۇشۇنداق بىر قۇللۇق دەۋر بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەل 40 ياشقا كىرگەن چاغدا يالغۇزلۇقنى خالايدىغان بولۇپ قالدىم. ماڭا يالغۇزلۇق سۆيۈملۈك تۇيۇلىدىغان بولدى. ۋە ئانچە-مۇنچە دەل ۋەھىي چۈشكەن شۇ غارغا بېرىپ، ئاتا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دىنى، ھەنىپ دىنى بويىچە ئىبادەت بىلەن شۇغۇللىنىشقا باشلىدىم. ئۇ غار بۇندىن بۇرۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بۇرۇنمۇ نۇرغۇن شۇ ۋاقىتتىكى ھەنىپ مۇسۇلمانلار شۇ غارغا كىرىپ مەخپىي ئىبادەت قىلغان بىر ئورۇن ئىدى. چۈنكى بىلەمسىلەر، ئەزىز قېرىنداشلار، ھەرقانداق بىر ھەقىقەت يالغۇزلۇقتىن باشلىنىدۇ. ھەرقانداق بىر ھەقىقەت غاردىن باشلىنىدۇ. ھەرقانداق بىر ھەقىقەت زىنداندىن باشلىنىدۇ. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پادىشاھلىقى ئەزىز مىسىرنىڭ زىندانىدىن باشلانغان. ئەسھابۇل كەھپنىڭ جەننىتى كەھپ غاردىن باشلانغان ئىدى. دەل ئىنسانىيەت تارىخىنى ئۆزگەرتكەن قۇرئان، ئىلاھىي ۋەھىي ئەنە شۇ غاردىن باشلانغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەتراپىغا قارىغان ئىدى. قارىسا، زۇلۇم بىلەن تولغان، زۇلمەت بىلەن تولغان، ھەقسىزلىك بىلەن تولغان، ۋەھشىيەت بىلەن تولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋىجدانى ئازابلانماقتا ئىدى. قوشۇلۇپ بۇلارنى ئۆزگەرتەي دېسە، قولىدىن كەلمىگەن. ئۆزگەرتمەي دېسە ۋىجدانى چىدىمىغان غاردا يالغۇز قېلىشنى خالىدىم دەيدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق بىر ۋەھىينىڭ كېلىشى، پەيغەمبەرلىككە ئاللاھ تائالانىڭ تاللىشىدىن ھېچ خەۋىرى يوق ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشتىن ئىلگىرى بىر تىجارەتچى ئىدى. راستچىل تىجارەتچى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شەخسىي پۇلىنى ئوڭ يانچۇقىغا، شىركەت تىجارىتى، باشقىلار بىلەن شېرىك تىجارەت قىلغان پۇلنى يەنە بىر يانچۇقىغا. تارىخ شۇنى دەيدۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تىجارەتنىڭ پۇلى قوشۇلۇپ كەتكەن تەقدىردە، ئۆزىنىڭ پۇلىنىڭ ھەممىسى شۇنى قوشۇۋېتەتتى. شۈبھىلىنىپ قالسا ئەگەر. ئەمما ئېنىڭ ئەكسىنچە بولسا، چۈشۈپ تۇراتتى. يەنى دېمەك، ئۇ قەدەر سەمىمىي، ئۇ قەدەر راستچىل تىجارەتچى. تىجارەت، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇڭا، التاجر الصادق الأمين مع النبيين والصديقين يۈزدەكلىك. پەيغەمبەر بولغاندىن كېيىن، سەمىمىي، راستچىل تىجارەتچى قىيامەتتە پەيغەمبەرلەر بىلەن، راستچىللار بىلەن، شېھىتلەر بىلەن بىللە بولىدۇ. ئۇ راستچىل تىجارەتچى ئىدى. ۋە شۇنداقلا ئەل ئەمىن ئىدى. ئەمىن بولسۇن مەيلىتى. ئەل ئەمىن، ئەلىپلام بىلەن كېلىگلىككى پەۋقۇلئاددە ئىشەنچلىك بىر ئىنسان ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشتىن ئىلگىرىمۇ كىشىلەر ئامانەتلىرىنى ئۇنىڭغا تاپشۇراتتى. ئىقتىسادلىرىنى، يەنى بانكا يوقتى ئۇ ۋاقىتتا. پەيغەمبەرگە تاپشۇراتتى. ئۆزئارا تالاش-تارتىش بولۇپ قالغان تەقدىردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭغا ھەكەملىك قىلاتتى. ھەجرىل ئەسۋەدنى قويىمىز دەپ تالاش-تارتىش قىلغان چاغدىمۇ رەسۇلۇللا قويغانتى. ھەلپۇل پۇزۇل دەيدىغان، زالىمغا قارشى، مەزلۇملار بىلەن بىللە بىر داۋاملىق ئۇرۇش توختىمايدىغان، قان تۆكۈلىدىغان، يۇقىرىدا دېگەندەك ئادالەتسىز بىر جەمئىيەت بولغانلىقى ئۈچۈن شۇ جەمئىيەتنى بىر ئىسلاھ قىلىش مەقسىتىدە بۈيۈكلەر بىر يەرگە كېلىپ، ھەلپۇل پۇزۇل، خەيرىيەت ئۇيۇشمىسى، پەزىلەتلىكلەر ئۇيۇشمىسى دەيدىغان بىر ئۇيۇشما قۇرۇپ، شۇ تارىختىكى ئادالەتسىزلىككە قارشى بىر نەرسە يازغان ئىدى ئۇلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭغا ھەم قاتناشقان ئىدى. شۇڭا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تارىخىدا ھېچ بىر ئادەم بىلەن سەن دېيىشىپ قالغان ئەمەس. ئۇرۇشۇپ قالغانغا ئەسلا ئەمەس. جېدەللىشىپ قالغانمۇ ئەمەس. شۇڭا ئاللا ئۇنى وإنك لعلى خلق عظيم. سەن بولسا ئەڭ بۈيۈك ئەخلاقنىڭ ئىگىسىسەن. رەسۇلۇللا ھەدىستە، إنما بعثت لأتمم مكارم الأخلاق. مەن پەقەت ۋە پەقەت ئەخلاقلارنى كامالەتكە يەتكۈزۈش ئۈچۈن ئەۋەتىلگەن بىر پەيغەمبەر. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن دۇنيا مۇسۇلمان بىر جەمئىيەت، مۇسۇلمان بىر شەخس، ئەخلاقسىز مۇسۇلمان. نامازخان مۇسۇلمان، ئەخلاقسىز نامازخان. ھاجى، ئەخلاقسىز ھاجى. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەۋەتىلىش غايىسىنى چۈشەنمىگەنلىكى ئۈچۈن. رەسۇلۇللا دېگىلىك، إنما بعثت لأتمم مكارم الأخلاق. مەن پەقەت ۋە پەقەت ئەخلاقلارنى كامالەتكە يەتكۈزۈش ئۈچۈن كەلگەن بىر پەيغەمبەرمەن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەڭ گۈزەل ئەخلاق ئىگىسى ئىدى. ئەنە شۇ يالغۇزلۇقنى خالايدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۈنلەرنىڭ بىرى يۇقىرىدا دېگەندەك، ھەقنى ھەق قىلىش ئۈچۈن، باتىلنى يوقىتىش ئۈچۈن ۋە دۇنيادا ئەدلى-ئادالەت بەرپا قىلىش ئۈچۈن ئىنسانلارغا نىسبەتەن ھەقىقىي ھۆرلۈك ۋە باراۋەرلىك يولغا قويۇش ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا 610-يىل 8-ئاي رامىزان ئېيىدا دۈشەنبە كۈنى ھىرا غارىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىگە مالائىكىلەرنىڭ پەيغەمبىرى بولغان، تەبىر بىلەن ئېيتقاندا، مالائىكىلەرنىڭ گۈلتاجىسى بولغان جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق ئىنسانلارنىڭ، پەيغەمبەرلەرنىڭ گۈلتاجىسى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھىرا غارىدا بىر ئىنسان سۈرىتىدە رەسۇلۇللانىڭ ئالدىغا كەلدى. ئۇ بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئاللاھنىڭ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئارقىلىق سۆزلىشىشى تۇنجى قېتىم ئىدى ۋە تۇنجى قېتىم سۆزلىشىش ئىدى. ئۇ كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىقرا دېدى. ئىقرا، ئوقۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جاۋابىدا، ما ئەنە بىقارىئ. مەن ئوقۇشنى بىلمەيمەن ئەمەس، ئوقۇشۇم مۇمكىن ئەمەس. نېمىنى ئوقۇسۇنكى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يۇقىرىدا دېگەندەك ھېچ ئوقۇشتىن خەۋىرى يوق، ئەدەبىياتتىن خەۋىرى يوق، شېئىرىيەتتىن خەۋىرى يوق. ئاللا تائالا تەسۋىرلەيدىغۇ، ۋەلا تەخۇتتۇھۇ بىيەمىنىك. ئوڭ قولىدا بىر قەلەم تۇتۇپ خەتمۇ يېزىپ باققان ئەمەس. مەن ئوقۇشۇم مۇمكىن ئەمەس دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ياقىسىنى سىقتى مالايىكە، رەسۇلۇللا دېدىكى، ياقامنى سىقتى. ئوقۇ دېدى. ئىككىنچى قېتىم مەن ئوقۇشۇم مۇمكىن ئەمەس دېدىم. ئۈچىنچى قېتىم شۇنداق بىر سىقتىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام سەھىھ بۇخارىيدە دەيدىكى، جېنىم مۇشۇ يەرگە كېلىپ قالدى. يەنى ئۇ قەدەر سىقتىكى، ئۆلەي دەپ قالدىم. يەنى جېنىم چىققىلى ئاز قالدى. ئۈچىنچى قېتىم سىقىپ قويۇۋەتكەندىن كېيىن، ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق. خەلەقەل ئىنسانە مىن ئەلەق. ئىقرا ۋە رەببۇكەل ئەكرەم. ئەللەزى ئەللەمە بىل قەلەم. ئەللەمەل ئىنسانە ما لەم يەئلەم. دېگەن بەش ئايەت، يەنە بىر رىۋايەتتە سەككىز ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نازىل بولدى. شۇنىڭدىن باشلاپ ئاسماننىڭ لېۋى، ئاسماننىڭ كالپۇكى ئېچىلدى-دە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەنە شۇ ئاسماننىڭ كالپۇكىدىن دۇردانىلەر، گۆھەرلەر يېغىشقا باشلىدى. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈن سىلەر بىلەن ئورتاقلاشماقچى بولغان بىرىنچى سۈرە ئەنە شۇ. نېمە ئۈچۈن مەن بىرىنچى سۈرىنى تاللىدىم دېگەندە، ئىنسانىيەت تارىخىنى ئۆزگەرتكەن، ئىنسانىيەت تارىخىدىكى زۇلمەتنى نۇرغا ئايلاندۇرغان، ئىنسانىيەت تارىخىدىكى زۇلۇمنى ئىلاھىي ئادالەتكە ئايلاندۇرغان، ئىنسانىيەت تارىخىدىكى ماددىي ۋە مەنىۋى قۇللۇق زەنجىرلىرىنى چېقىپ تاشلاپ، ھەقىقىي ھۆرلۈك، ئادالەتكە باشلاشقا تارىخ يازغان ئەنە شۇ سۈرە بىلەن باشلىدىم. نېمە ئۈچۈن؟ بۈگۈن ئىنسانىيەت ئۆزگىرىشكە موھتاج. ئىنسانىيەت تارىخى يېڭىلىنىشقا موھتاج. ئىنسانىيەت تارىخىنىڭ ئىچىدىن ئۇيغۇر تارىخى يېڭىلىنىشقا، ئۆزگىرىشكە، تۈزىتىشكە، ئىسلاھ بولۇشقا موھتاج. سىز بىر ئۆينى رېمونت قىلماقچى بولسىڭىز، سىز بىر ئۆينى ئىسلاھ قىلماقچى بولسىڭىز، چۇۋۇپ تاشلاپ، تاملىرىنى چېقىپ، ئۇجۇ-بۇجۇرىدىن ئۇيان-بۇيان قىلىۋېتىپ، ئېنىڭدىن كېيىن تۈزەلتىسىزغۇ؟ بىز يېڭىدىن بىر دۆلەت، يېڭىدىن بىر مىللەت، يېڭىدىن بىر ھايات، يېڭىدىن بىر مىللىي مەۋجۇدىيەت، يېڭىدىن بىر دۆلەت مەۋجۇدىيىتىنى قۇرۇشقا موھتاج بولغان مىللەت. يوقىلىش گىردابىدا تۇرغان مىللەت. ئۇنىڭ ئۈچۈن ئىسلاھقا موھتاج مىللەت. ئۆزگىرىشكە موھتاج مىللەت. ئاقارتىش ئىنقىلابىغا موھتاج مىللەت. دېدىمكى، ئىنسانىيەتنى ئاقارتقان، ئىنسانىيەتنىڭ تارىخىنى يېڭى يازغان بۇ ۋەھىينىڭ بىرىنچىسى بىلەن باشلىسام، ئەجەبا بىر ئىخلاس قىلسامكى، مىللىي تارىخىمىزدا، دۆلەت تارىخىمىزدا ئۆزگىرىش بولاپ قالسا، ئاللاھتىن ئۈمىدىمىز شۇكى، ئەجەب ئەمەس دېگەن مەقسەتتە ئەنە شۇ بىرىنچى قېتىملىق نازىل بولغان سۈرىدىن باشلىدىم. ئەنە شۇنىڭدەك باشلىدى. قايسى سۈرە ئۇ؟ ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق. ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق، 30-پارە. 96-سۈرىگە توغرا كېلىدۇ. دەل جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەنە شۇ بەش، سەككىز ئايەتنى نازىل قىلغاندىن كېيىن، ئېنىڭدىن كېيىن ۋەھىي داۋاملىشىشقا باشلىدى. بۈگۈن مەن شۇ سۈرىنىڭ قىسقىچە تەپسىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز. قايسى ئۇ؟ اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاغزىدىن تۆكۈلۈۋىدى. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوقۇشقا باشلىدى. اقرأ باسم ربك الذي خلق. ئوقۇغىن. ئەي مۇھەممەد! ئەي قۇرئان ئاڭلىغۇچى مۇخاتەپ! سېنىڭ رەببىڭنىڭ نامى بىلەن ئوقۇغىنكى، خەلەق، ياراتتى. بۇ يەردە بىر نەرسىنى دەيمەن. نېمە ئۈچۈن ئوقۇ دېگەن كەلىمە بىلەن ئاللا ئىنسان بىلەن رىشتىنى باغلىدى؟ ئاسمان بىلەن زېمىننىڭ رىشتىنى باغلىدى؟ بۇ ئويلىنىش تېگىشلىك مەسىلە. خوش. ئۇنداقتا، ئەنە شۇنداق بىر مەدەنىيەت، ئوقۇ، ئاقارت، بىل دېگەن بىر ئىلاھىي كالام بىلەن باشلانغان ۋەھىي ئىگىلىرى بولغان مۇسۇلمانلار نېمە ئۈچۈن بۈگۈن 1.5 مىليارد ساننى تەشكىل قىلغان مۇسۇلمان بۇ ھالەتتە؟ دېمەك، بۇنىڭدا مەسىلە يوق. ئىلاھىي كالامدا مەسىلە يوق. مەسىلە كىمدە؟ مەسىلە ئوقۇ دېگەن ۋەھىيدە ئەمەس، ئوقۇغۇچىلاردا. باسم ربك الذي خلق، سېنىڭ رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇغىنكى ياراتتى. ياراتتى دېدى ئاللا. پالانىنى ياراتتى، پۇستانىنى ياراتتى دېمىدى. خەلەق. دېمەك، ئوقۇغىن، بىر خالىقنىڭ بار ئىكەنلىكىنى بىل، ئۆگەت. خەلەقەنىڭ ئاخىرىدا ئاللا تائالا بۇ يەردە خەلەقەل ئىنسان مىن ئەلەق دەپ بولۇپ، يەنە خەلەقە دېگەن كەلدى. ياراتتى، ئىنساننى ئەلەقتىن ياراتتى. ئەلەق ئالاقىدىن مۇشتەق. نېمە ئۈچۈن باشتىكى خەلەقە ياراتتى دېگەندە دېمىدى؟ خەلەقەل ئىنسانە دېگەن ئىككىنچى قېتىم يەنە ياراتتى دېگەن كەلىمىنى قوللاندى. بىرىنچىسىدە خەلەقە دېگىنى ھەممە نەرسىنى ياراتتى. مەۋجۇدىيەتنى، كائىناتنى، ھەممىسىنى ياراتتى. شۇ سېنىڭ شۇ رەببىڭ بار، خالىق، شۇنىڭ بىلەن ئوقۇ دەپ بولۇپ خەلەقەل ئىنسانى دېيىشتىكى مەقسەت نېمە؟ ئىنسان كائىناتنىڭ گۈلتاجى، كائىناتنىڭ كۆز قارىچۇقى. ئۇ ئىنسان ئالاھىدە. ھەممە نەرسىنى ياراتتى دەپ بولۇپ، خەلەقەل ئىنسانە مىن ئەلەق. ئىنساننى ئانا بىلەن دادىنىڭ بىر يەرگە كەلگەندىن كېيىن كېلىدىغان بىر ئابى مەنى سۈيى بار، شۇنىڭدىن ياراتتى. ئەلەق ئەرەب تىلىدا، ئەزىز قېرىنداشلىرىمىز، تەپسىرلەر، مۇپەسسىرلەرنىڭ دېيىشىچە نېمە دېگەندە، ئىككىنچى باسقۇچ. ئانا بىلەن دادا بىر يەرگە كەلدى. ئاللا تائالانىڭ ئىرادىسى بىلەن بوۋاق ئانىنىڭ رەھمىگە ئورۇنلاشتى. ئىككىنچى باسقۇچ. يەنى 40 كۈندىن كېيىنكى باسقۇچ. ئۇ ئەلەق دېيىلىدۇ. مۇپەسسىرلەر شۇنداق تەپسىر قىلغان. يەنە بىرى ئەلەق دېگەن نېمە دېگەندە، ئەلەق، ئالاقە، ئېسىلغان، باغلانغان، سۆيگەن مەنىدە. سېنىڭ رەببىڭنىڭ نامى بىلەن ئوقۇغىنكى، ئۇ ئىنساننى سۆيگۈدىن ياراتتى. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان ئىنساننىڭ ۋەھشىيسى ئەمەس. ئىنسان ئىنساننىڭ يولۋىسى ئەمەس. ئىنسان ئىنساننىڭ بۆرىسى ئەمەس. ئىنسان ئىنساننىڭ ئۇنسىيىتى، دوستى، سۆيگىنى. شۇنىڭ بىلەن ئوقۇ. سۆيگۈدىن ياراتتى. دۇنيادا ئەنە شۇنداق ئوقۇيالمىغانلىقىمىز ئۈچۈنلا، شۇ ئوقۇغىن، سېنىڭ رەببىڭ ئىنساننى ئەلەقتىن، ئالاقىدىن، سۆيگۈ مۇھەببەتتىن ياراتتى دېگەن بۇ ۋەھىي ئىلاھىينى ئوقۇيالمىغانلىقىمىز ئۈچۈنلا ئىنسانلار سۆيگۈدىن يىراق، مۇھەببەتتىن يىراق، شەپقەتتىن يىراق. دۇنيادا سۆيگۈنى ئېلىۋەتسەڭ نېمە قالىدۇ؟ سۆيگۈنى ئېلىۋەتسەڭ ئاداۋەت قالىدۇ. سۆيگۈنىڭ قارشىسى نېمە؟ ئاداۋەت، دۈشمەنلىك. بۈگۈن دۇنيا مەنپەئەتنىڭ ئۈستىدە قۇرۇلغان، دۈشمەنلىكنىڭ ئۈستىدە قۇرۇلغان، مېھىر-شەپقەتسىز، مۇھەببەتسىز، ساداقەتسىز بىر دۇنيا. بۈگۈن دەل ئىنسان، مۇسۇلمانلار ئەنە شۇ ئىلاھىي كالامغا موھتاج. دەپ بولۇپ، ئۈچىنچى ئايەتتە، اقرأ وربك الأكرم. ئوقۇغىن. سېنىڭ رەببىڭ ئەڭ ئۇلۇغدۇر. ئەڭ ئۇلۇغ بولغان. ئەنە شۇ ئىنسانغا سۆيگۈنى ئۆگەتكەن، سۆيگۈدىن ياراتقان، ئۆزىنىڭ رەب ئىكەنلىكىنى، تەربىيەچى ئىكەنلىكىنى ئۆگەتكەن، شۇ ئارقىلىق، جىبرىئىل ئارقىلىق مانا بۇ ئىلاھىي كالامنى چۈشۈرگەن سېنىڭ ئەڭ ئۇلۇغ رەببىڭنىڭ نامى بىلەن ئوقۇغىنكى، علم بالقلم. ئۇ ئىنسانغا قەلەم بىلەن خەت يېزىشنى ئۆگەتتى. يەنى قەلەم بىلەن خەت يېزىشنى ئۆگەتتى دېگىنى، ئىنسان ئۆزىنىڭ ئاغزى ئارقىلىق ئۆزىنىڭ ئىچىدىكى نەرسىلەرنى ئىپادىلىيەلەيدىغاندىن تاشقىرى، ئۆزىنىڭ ئىچىدىكى نەرسىنى قەلەملەر ئارقىلىق، يېزىش ئارقىلىق ئىپادىلەيدىغان بۇ قابىلىيەتنى ئىنسانغا بەردى. دەپ بولۇپ، علم الإنسان ما لم يعلم. ئىنسانغا بىلمىگەن نەرسىنى بىلدۈردى. هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا. شۇنداق بىر ۋاقىت كەلمىدىمۇ ئىنسانغا؟ ئۇ ئىنسان ھېچ نەرسە ئەمەس ئىدىكى. ئىنسان ئانا بىلەن دادا بىر يەرگە كەلگەن چاغدا بىر نەرسە دېگىنى بولامدۇ؟ دېگىنى بولامدۇ، بولمامدۇ؟ دېگىنى بولمايدىكى، ئېنىڭ ئۈستىگە ئىنساننىڭ كىيىمىگە يۇقۇپ كەتسە يۇيۇۋەتمىسە بولمايدۇ. ئاللا بۇنى ئەسلىتىۋاتىدۇ. ئىنسانغا بىلمىگەن نەرسىنى بىلدۈردى ئاللا. ئۇنىڭ ئۈچۈن بارلىق بىلىملەرنىڭ ھەممىسى ئاللاھتىندۇر. كىم نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، قايسى ئالىم بولسۇن، قايسى پروفېسسور بولسۇن، قايسى كەشپىياتچى بولسۇن، شۇنىڭ كەشپىياتلىرى نەدىن كەلگەن دېسە، ئاللاھتىن كەلگەن. ئۇنىڭ ئۈچۈن ئىلىم ئىككى قىسىم بولىدۇ. ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، ئىلمى ھۇزۇرى، ئىلمى ھۇسۇلى. ھۇزۇرى دېگىنىمىز نېمە دېگەندە، ئىنساندا بىر قابىلىيەت بار، ھازىر. ئەقىلنىڭ ئىشلىشى، تىلنىڭ تېتىشى، ھە؟ چىشنىڭ چىشلىشى، قۇلاقنىڭ ئاڭلىشى. بۇ ھۇزۇرى. ئۇنى ھېچكىم ئۆزگەرتەلمەيدۇ. ئاللا تائالا ئىنساننى ياراتقان چاغدىلا ئاشۇنداق كودنى بېكىتىۋەتكەن، ئۇنى ھېچكىم ئۆزگەرتەلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ساراڭ. ساراڭ بولاپ قالغان چاغدا، مەسىلەن، ئەقلىدىن ئاداشقان چاغدا، قايسى بىر ساراڭنىڭ قورسىقى ئاچقان چاغدا قۇلىقىغا تاماق تەڭلىگىنىنى كۆردۈڭلار؟ ئۆزىنىڭ ھوشىنى يوقاتقان، خوتۇنىنى بىلمەيدىغان، بالىلىرىنى بىلمەيدىغان بىر ساراڭ قورسىقى ئاچقان چاغدا نەگە تامىقىنى ئاپىرىدۇ؟ كۆزىگە ئاپارمايدىكەن ئۇ. بولمىسا ئەقلى يوق ئۇنىڭ. ئەقىلدىن ئاداشقان. نى قارىيلار بار. قۇرئاننى يادلىۋەتكەن. ئەمما ھۇسۇلىي بىلىم دېگەن نېمە دېگەندە، ھۇسۇلىي بىلىم دېگەن ئىنسان ئۆزى تىرىشىش ئارقىلىق ئالىدىغان بىلىم. ئەمما ئەگەر ئۇ ھۇسۇلىي بىلىممۇ پىشسا، راۋۇرۇس تەكرارلانسا، ھۇزۇرىي بىلىمگە ئايلانغان. شۇڭا ئاللا تائالا علم الإنسان ما لم يعلم. ئۇ ئاللا شۇنداق قۇدرەتلىك زاتكى، ئىنسانغا بىلمىگەن نەرسىنى بىلدۈردى. شۇ زاتنىڭ نامى بىلەن ئوقۇ. دېگەن مانا مۇشۇ بەش ئايەت چۈشتى. ئاخىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، كلا إن الإنسان ليطغى. كلا، ئۇنداق ئەمەس. بۇ يەردە ئاللا تائالا ئوقۇ. بۇ يەردە ئوقۇشتىن بەھس قىلدى، ئىلىمدىن بەھس قىلدى، ئىنساننىڭ ئەسلىدىن بەھس قىلدى. ئەمما ئوقۇ دېدىكى، سېنىڭ رەببىڭنىڭ نامى بىلەن ئوقۇ دەپ بولاپ، ئىلىم ئۆگەتتى، ياراتتى، سۆيگۈدىن ياراتتى دەپ بولاپ، پالاننى ئوقۇ دېمىدى. پالانى، يا پالاننى ئوقۇ دېسە، قۇرئاننى ئوقۇ دېسە، ئۇ يەردە قۇرئان يوق دەيدىكى. قۇرئان دەيدىغان نەرسە يوق ۋاقىتتا. بىرىنچى قېتىم بەش ئايەتتە ئۇ. قۇرئاننى ئوقۇ دېمەيدۇ ئۇ يەردە. نېمىنى ئوقۇ دەيدۇ؟ رەبنى ئوقۇ. كائىناتنى ئوقۇ. مەۋجۇدىيەتنى ئوقۇ. نېمىنى ئوقۇساڭ ئوقۇ، رەببىڭنى ئۇنتۇمىغان ھالەتتە ئوقۇ. رەببىڭنىڭ نامى بىلەن ئوقۇ. فىزىكا ئوقۇ، خىمىيە ئوقۇ، نېمە ئوقۇساڭ ئوقۇ. ئەمما ئۇ ئوقۇشۇڭنىڭ ھەممىسى رەببىڭنىڭ نامى بىلەن بولسۇن. رەببىڭ ئۈچۈن خىزمەت قىلسۇن. رەببىڭ ئۈچۈن خىزمەت قىلسۇن دېسە، رەببىڭ ئۈچۈن، رەببىڭ سېنى، رەببىڭنىڭ ئاسمىنىنى، زېمىننى باشقۇرۇپ بېرەلمەيسەنكى. رەببىڭ كۆرسەتكەن ئىلاھىي بىر رەھبەرلىك بار، شۇ رەھبەرلىكنىڭ ھۇدۇدىدىن بۆسۈپ ئۆتۈپ كەتمەي ئوقۇ. بۈگۈنكى كۈندە ئوقۇغان ئوقۇغانلارغا ئوخشاش كىچىككىنە بىر نەرسىنى بىلىۋېلىپلا ئاللاھنى ئىنكار قىلىدىغان، رەبنى ئىنكار قىلىدىغان، مەن كەشپىياتچى بولدۇم دەپ، ئاللا تائالانىڭ ۋەھىيىنى ئىنكار قىلىدىغان بۇ ھوقۇق ئەمەس، ئوقۇش ئەمەس ئۇ. بۇ يەردە كەللا شۇ، كەللا. ئۇنداق ئەمەس. إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. ھەقىقەتەن ئىنسان لەيەتغا، ھەددىدىن ئاشىدۇ. لايىقىدا ئوقۇيالمايدۇ. لەيەتغا. تۇغيان، تاغا، تاغۇت. بۇ نېمە دېگەن گەپ؟ تۇغيان. تۇغيان دېگەن بىر سۇنىڭ ھەددىدىن ئېشىپ تېشىپ، ئىنسانلارغا زەرەر يەتكۈدەك بولغان ھالەتتە بولغاننى تۇغيان دەيدۇ. دېمەك، ئىنسان رەببىنى، رەببىنىڭ ئوقۇ دېگەن كائىنات مەۋجۇدىيىتىنى رەببىنىڭ نامى بىلەن ئوقۇماستىن، رەببىدىن ئادىشىپ ئوقۇغان چاغدا، خۇددى سۇ ئۆزىنىڭ نېمەت ئىكەنلىكىدىن تاشقىرى چىقىپ، ئىنسانلارغا زەرەر يەتكۈدەك بولغاندا تۇغيان دەيتتىغۇ، شۇ ئىبارەتنى كەلتۈردى ئاللا. لايىقىدا ئوقۇمىسا، سۇدىن ئىبارەت بولغان نېمەت نىقمەت بولغاندەك، ئىنساندىن ئىبارەت بولغان ئۈنسىيەت ۋەھشەت بولىدۇ. لەيەتغا. ھەددىدىن ئاشىدۇ. قانداق چاغدا؟ أن رآه استغنى. شۇنداق بىر ھالەتتىكى، ئۇ ئىنسان ئۆزىنى ئاللاھتىن بىھاجەت سانىسا. ئىنسان ئاللاھتىن ئۆزىنى بىھاجەت سانامدۇ؟ سانايدىغان ئىش كېلىدۇ. بۇنىڭ يوللىرى كۆپ مەسىلە. بىر ئىنسان، «بۇنىڭ پالانىغا ئېھتىياجىم يوق، پۇستانىغا ئېھتىياجىم يوق.» ياكى دېسىكى، «مەنسىز شۇ ئىش بولمايدۇ. مەن بولسام بولىدۇ بۇ ئىش، مەن بولمىسام بولمايدۇ.» ياكى بۇ ئىش، «مەن بولمىسام بولىدۇ، مەن بولسام بولمايدۇ.» مانا بۇ ئاللاھتىن بىھاجەت ئىكەنلىكىنى ئېلان قىلغانلىق. بۇ ئەڭ بۈيۈك شىرك. ئاللا تائالا دەۋاتىدۇكى بۇ يەردە، «إن الإنسان ليطغى.» ھەقىقەتەن ئىنسان ھەددىدىن ئاشىدىغان مەخلۇق. أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. قانداق چاغدا دېسە، ئۇ ئىنسان ئۆلۈمنى ئۇنتۇغان چاغدا. إن إلى ربك الرجعى. ھەقىقەتەن سېنىڭ رەببىڭگىدۇر قايتىش، ئەي ئىنسان. ئۇنداق قىلما. توغرا ئوقۇ. نېمە دېگەن گەپ؟ إن إلى ربك الرجعى. سېنىڭ رەببىڭ تەرەپكىدۇر ئەڭ ئاخىرقى بېكەت. بىر ئىنساننىڭ ئەڭ ئاخىرقى بېكىتى نە؟ ئەمەلىيەتتە شۇغۇ. أين المفر؟ قاچىدىغان يەر نە دەيدۇ ئاللا. إلى ربك يومئذ المستقر. سېنىڭ رەببىڭگە قاچىسەنكى، قاچىدىغان ئىش يوق. ئۇنىڭ ئۈچۈن سەن مەيلى ئاللاھتىن قېچىپ، ئاللا سېنىڭ جانىڭنى ئېلىشتىن بۇرۇن سەن ئاللا تائالا تەرەپكە قېچىپ، ئېنىڭدىن كېيىن سېنىڭ جانىڭنى ئالسۇن. سەن زادى قاچساڭمۇ تۇتۇلىسەن، توغرىمۇ؟ ئاللاھتىن قاچقاندا قۇتۇلماي، تۇتۇلماي، ئاللا تائالا تەرەپكە قاچقاندا تۇتۇل. إن إلى ربك الرجعى. چۈنكى سېنىڭ رەببىڭ تەرەپكىدۇر ئەڭ ئاخىرقى قايتىش، ئەڭ ئاخىرقى بېكەت، ئەڭ ئاخىرقى بارىدىغان يېرىڭ ئاللا. بۇ يەردە ئاللا تائالا بۇ ئايەتلەر نېمە ئۈچۈن دەيدۇ دېگەندە، شۇ ۋاقىتتىكى ئىنسانلار، شۇ ۋاقىتتىكى ئىنسانلار ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە گۇمان بىلەن قارايتتى. ئويلاپ بېقىڭلار، ئىنسان ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە گۇمان بىلەن قارىغاندىلا، مۈشكۈلچىلىكنىڭ ئەڭ يوغىنى شۇ يەردىن باشلايدۇ. ئۆلۈمنى ئۇنتۇغاندىلا، ئۆلۈمنى ئۇنتۇغاندىلا، مۈشكۈلچىلىكنىڭ بېشى شۇ يەردىن باشلايدۇ. ئۆلۈمنى ئۇنتۇغاندىن كېيىن خالىغىنىنى يەيدۇ، خالىغىنىنى دەيدۇ، خالىغىنىنى مېنىڭ ئېتىدۇ. شۇنداقمۇ؟ ھەممىسى مېنىڭ دەيدۇ. أرأيت الذي ينهى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا داۋاملاشتۇرۇپ دەيدىكى، أرأيت الذي ينهى. ئەي، قارىمامسەن بىر ئىنسانغىكى، يەنھا، توسىدۇ، عبدا إذا صلى، بىر قۇلنىكى ناماز ئوقۇدۇ. بۇ ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەبۇ جېھىل پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن سوراپ، بۇ ھازىرمۇ ناماز ئوقۇمدۇ؟ ھازىرمۇ يەنە شۇ ۋەھىي دەپ بىر نەرسىنى سۆزلەمدۇ؟ دېگەندىن كېيىن، ھە، ئۇمۇ ناماز ئوقۇيدۇ، ئانچە-مۇنچە دېگەن، نامازنىڭ ۋاقتى قانداق چاغدا ئوقۇيدۇ، پالان چاغدا ئوقۇيدۇ دېگەندە، مەن ئۇنىڭ بېشىغا دەسسەيمەن دەپ ئەبۇ جېھىل پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نامىزىغا توسالغۇلۇق قىلغان. بېشىغا دەسسەيمەن دەپ بارغان چاغدا نۇرغۇن رىۋايەتلەر مەۋجۇت. بەزىلىرىدە بىر قىزىل تۆگە كېلىپ، ھېلىقى ئەبۇ جەھىلنىڭ ئالدىنى توسقان دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش ئوخشىمىغان رىۋايەتلەر بار. دېمەك، ئەبۇ جەھىل پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ناماز ئوقۇۋاتقان چاغدا، ئىبادەت قىلىۋاتقان چاغدا، بېشىغا دەسسەيمەن دەپ كەلگەن چاغدا جۈرئەت قىلالمىغان. ئاللا تائالا بۇنى بىزگە ئەسلىتىۋاتىدۇ. نېمىشقا ئەسلىتىدۇ؟ ئەبۇ جەھىللەر سېنىڭ نامىزىڭنى، ئىبادىتىڭنى توسىدۇ، ساڭا دەسسەيمەن دەيدۇ. ساڭا ئازار قىلىدۇ، تۆھمەتلەرنى قىلىدۇ. بۇ قانۇنىيەت ئۇ. أرأيت إن كان على الهدى. قارىمامسەن، ئەگەر ئۇ ھىدايەتنىڭ ئۈستىدە بولسىچۇ؟ ئۇ مۇھەممەد پەيغەمبەر توغرا يولنىڭ ئۈستىدە بولسىچۇ؟ بۇ يەردە ئىنسانلارنى ئاللا تائالا ئوقۇغىن بىلەن باشلىغان بىر ۋەھىي ئارقىلىق ئەقىلنى ئىشلىتىشكە بۇيرۇۋاتىدۇ. ماقۇل، سېنىڭ توغرا بولسىغۇ مەيلى. ئۆلگەندىن كېيىن زادى تىرىلمەسسەن، ئاللا تائالانىڭ ئالدىغا بارماسسەن، ھېسابى يوقتۇ. ئەمما مۇھەممەدنىڭ توغرا بولۇپ قالسىچۇ؟ ئۇ ۋاقىتتا تىجارەت قىلغان ئادەم پايدىنىمۇ، زىياننىمۇ ئويلايدىغۇ. ئۇنىڭ توغرا بولۇپ قالسا قانداق قىلىسەن؟ أو أمر بالتقوى، ئۇ بىر مەسئۇلىيەتكە بۇيرۇغان بولسا. أرأيت إن كذب وتولى، ئەي قارىمامسەن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، ئى مۇخاتەب، ئى قۇرئان ئەھلى، إن كذب وتولى، ئەگەر ئۇ يالغانچى بولۇپ قالسا، وتولى، بۇ ئىلاھىي كالامدىن يۈز ئۆرۈگەن بولسا، ألم يعلم بأن الله يرى. بۇنىڭ جاۋابى كەلدىكى، ألم يعلم بأن الله يرى. بىلمەمدى شۇ. شۇنى بىلمەمدىكى، ئاللا كۆرىدۇ. ئاللانىڭ كۆرىدىغانلىقىنى بىلمەمدۇ؟ سېنى نامازدىن توسىدۇ، ۋەھىيدىن توسىدۇ، ھەقتىن توسىدۇ، ئادالەتتىن توسىدۇ. بىلمەمدۇ؟ ھە، بۇ يەردە ئىنساننى ئازدۇرىدىغان نەرسىنىڭ ئۆزى، ئاللا تائالا مېنى داۋاملىق كۆرۈپ تۇرىدۇ دېگەن ئاللانىڭ كۆرۈشىدىن ئىبارەت بولغان سالاھىيىتىنى، سۈپىتىنى ئۇنتۇغان چاغدىلا، ئېنىڭدىن كېيىن ھەر نەرسىنى قىلالايدۇ دېگەن بۇ. چۈنكى ئۇلار كۆرمەيدىغان بىر ئاللاغا ئىشىنەتتى. ئۇنىڭ ھېكايىسىگە ئارىلاشمايدىغان، سىياسىتىگە ئارىلاشمايدىغان، دۆلىتىگە ئارىلاشمايدىغان، پەقەت ئاسماننى زېمىننى ئۇلار ئۈچۈن يارىتىپ بېرىدىغان، ئۇنىڭ ئىشىغا، ھاياتىغا مۇداخىلە قىلمايدىغان، كۆرمەيدىغان بىر ئاللاغا، ئاڭلىمايدىغان بىر ئاللاغا. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ئاڭلىمايدىغان، كۆرمەيدىغان ئاللاغا ئىبادەت قىلامىز دەپ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇتىنى چاققان چاغدا شۇنداق دېگىلىكقۇ. كۆرمەيدىغان، ئۇقمايدىغان، مۇشۇنداق ئىلاھقا ئىبادەت قىلامىز دەپ. ئۇنىڭ ئاللاھى ئاشۇنداق ئاللاھتى. دەپ بولۇپ، ئاللا تائالا، كلا لئن لم ينته لنسفعا بالناصية. ئۇ مېنىڭ دېگىنىم دېگەن، يېگىنىم يېگەن، مەن داۋاملىق زالىملىقىمنى داۋاملاشتۇرالايمەن. مېنىڭ قۇۋۋىتىم قۇۋۋەت، مېنىڭ دېگىنىم دېگەن بولىدۇ، دەپ ئويلانمىسۇن. لئن لم ينته، ئەگەر ئۇ يانمىسا، ئۇ يامان ئىشلىرىدىن يانمىسا، لنسفعا بالناصية، ئۇنىڭ كوكۇللىرىدىن تۇتىمىز. ۋە نېمە دېمەكچى بىزگە بۇ ئايەت دېگەندە، ئەزىز قېرىنداشلار، زالىملارنىڭ زۇلمى، كۈچى، قۇۋۋىتى داۋاملىق بولمايدۇ. ئاللا تائالا ئۇنىڭ كوكۇلىسىدىن تۇتىدىغان بىر زامانلار كېلىدۇ. چىڭگىزخان نەدە؟ ناپالېئون نەدە؟ شۇنىڭغا ئوخشىغان ھامان نەدە؟ قارۇن نەدە؟ پىرئەۋن نەدە؟ ستالىن نەدە؟ ماۋزېدۇڭ نەدە؟ شى جىنپىڭنىڭ ھەم يوقىلىدىغان ۋاقتى كېلىدۇ. شۇنداق دېگەن بولدى بۇ. زاماننىڭ ئەبۇ جەھلى بولغان شى جىنپىڭنىڭ ھەم يوقىلىدىغان ۋاقتى كېلىدۇ. ئۇ يانمىسا دەيدۇ. بىز ئۇنىڭ كوكۇلىسىنى تۇتىمىز دەيدۇ. ناصية كاذبة خاطئة. ئۇ كوكۇلا، ئۇ كىم ئۇ؟ ئەبۇ جەھىل. شۇ ۋاقىتتىكى ئەبۇ جەھىل، بۈگۈنكى كۈندىكى ئەبۇ جەھىلنىڭ پەرقى يوق. شۇنداق بىر كوكۇلىكى ئۇ، يالغانچى، ساختىكار. خاتىئە، داۋاملىق قولى قان، قاتىل، خاتا قىلغۇچى. بىز بۇنى تۇتىمىز. فليدع ناديه، ئۇ ھەم ئۆزىنىڭ ئەسكەرلىرىنى چاقىرسۇن. ئۆزلىرىنىڭ زابانىيلىرىنى چاقىرسۇن. ئۆزلىرىنىڭ تانكىلىرىنى، ھەر خىل نەرسىلىرىنى چاقىرسۇن. سندع الزبانية. بىزمۇ ھەم كۈچلۈك بولغان زابانىيلىرىمىزنى چاقىرىمىز. دەپ بولۇپ، كلا، ئۇنداق ئەمەس. ئۇنىڭ دېگىنى دېگەن بولمايدۇ. ئۇنىڭ مەڭگۈلۈك ئەمەس ئۇ ئىشى. ئۇنىڭ يوقىلىدىغان ۋاقتى كېلىدۇ. وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. پات پۇرسەتتە زالىملار ئۆزىنىڭ قايسى بىر ئۆرەكلەرگە چۈشىدىغانلىقىنى پات پۇرسەتتە بىلىدۇ. ھەر كېچىنىڭ، ھەر كۈندۈزنىڭ بىر كېچىسى بار. ھەر قىشنىڭ بىر يېزى بار. ھەر تەسلىكنىڭ بىر ئاسانلىقى بار. دەپ بولۇپ، مۇشۇنداق، لا تۇتىئھۇ ۋەسجۇد ۋەقتەرىب. ئۇنداقتا، ئەي مۇخاتەب، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سەن ئۇنىڭغا ئىتائەت قىلما. ئۇ خاتاكارغا، ئۇ ساختىكارغا، ئۇ زالىمغا ئىتائەت قىلما، ئەگەشمە. چىڭ تۇر. مەيدانىڭدا، ئىمانىڭدا، ئىسلامىڭدا بۇ ۋەھىي ئىلاھىينى يەتكۈزۈشتە چىڭ تۇر. ۋەسجۇد. تەسلىم بول. سەجدە قىل. سەجدە قىل دېگەن نېمە دېگەن گەپ؟ سەجدە ئىنسانغا نىسبەتەن، قېرىنداشلار، بىر كىمدىن بەك خوشلاپ كەتسەك، يا بىر نەرسە ئۆتەلسەك، پۇتلىرىغا سۆيەپ كەتكەنلىكىنى كۆرىمىز، ئىنساندا تەبىئىتى شۇ. بىر تەسلىمىيەتنىڭ ئىپادىسى سەجدە. ئاللا تائالا دەيدىكى، سەن ئۆزۈڭنى ئاللاغا تەسلىم قىل. سەجدە قىل. سەجدە بىلەن بول. سەن ئۆزۈڭنىڭ دەردىنى ئاڭلايدىغانغا ئادەم تاپالمىساڭ، ئاڭلايدىغانغا كۈچ تاپالمىساڭ، سەجدە ئارقىلىق ئاللاغا ئاڭلات. تەسلىم بول ئاللاغا. ساڭا ئۇلار مىللەت بولغان بولسا، ساڭا ئۇلار ئۇرۇق تۇغقان بولسا، سېنىڭ ئۇلار مىللىتىڭ، ئۇرۇق تۇغقانلىرىڭ بولغان بولسا، ئاللانىڭ قۇلى ئۇ. ئاللا كۆرىدۇ ئۇنى. مەسىلە ئۇلاردا ئەمەس، مەسىلە سەندە. سەن قايسى مەيداندا؟ ۋەقتەرىب. يەنىلا ئاللا بىلەن يېقىن بولۇشنى داۋاملاشتۇر. ۋەقتەرىب. ئاللا بىلەن يېقىن بولۇشنى داۋاملاشتۇر. سۈرە ئاشۇنداق دېيىش ئارقىلىق مۇشۇ يەردە تاماملانغان بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زالىملارنىڭ ئۆرۈككە يىقىلىدىغان كۈنلىرىنى بىزگە كۆرسىتىشكە مۇۋەپپەق قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى سەجدە قىلىشقا، ھەقىقىي تەسلىمىيەتكە، داۋاملىق ئاللا بىلەن بىر بولساق، بىز كۈچلۈك بىز، ئاللاھسىز بولساق، ئاجىز بىز، ئاللاھ بىلەن ھەر نەرسە بىز، ئاللاھسىز ھېچ نەرسە بىز دەيدىغان مانا مۇشۇنداق ئېتىقادتا ياشاشقا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇۋەپپەق قىلسۇن. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى.